ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے ڈگڑی میں خبر دیندا ہلوں تصویر سوسائٹی جے اڳواڻ پريم راٺوڑ کولهي لالا اڪرم راجپوت جاويد خاصخيلي بن جي اڳواڻي میں محمد چوکا ریلی کڈے پریس کلب ڈگڑی اگیا احتجاجی مظاہرو کيو ويو جن کي خطاب کندے اڳواڻ چيو تہ کچھ ڏينهن اڳ سنڌ جي شهر ۾ کچھ شرپسند ڌرن پاران ملڪ دشمن پروپگنڈا کئي وئي آهي ملڪ جي وحدت کي نقصان پهچائڻ جا بيان ۽ لفظ ادا کيا ويا آهن شرپسندن پاران کيل اهڙي کدي حرڪت تي وطن دوست موبل وطن پاکستان جی دل آزاری تھی ہے اساں کھین بدائن چاہیوں تھا تا ان ملک لائے اساں جی وڈن آئیں پاک فوج جی جوانن جانن جا نظرانہ دنائن ہی ملک ان ملک طرف کیر بھی میری اکھ کھنی دسندو اساں یہ اکھ کڈے چھرندہ سی انہیں موقع تے جسم سربراہ شفی برفت آئیں انڈیا جی وزیر اعظم جی تصویر کے باہے دئی ساڑیوں ویوں ہیں مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com